السلام علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل کرم تے نواں ولاگ سٹارٹ۔ ساݙی ریکویسٹ ایہا ہوسی، ساݙے چینل کوں سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر۔ اڄ کریں مزیدار ویڈیو شروع۔ اے تریجھی ݙیہاڑ آندی پئی، ساݙا حالے پیٹر نہیں چلدا پیا، بالکل پیٹر جڑدا پیا، اس واسطے ہݨ خرید کریندے پئے، ݙٹھا ہی نہیں۔ دیگڑا چڑھیا کھڑے بھا دے اتے۔ ہیں؟ ہاں، دعا کرو جلدی جلدی چل ونڄے ساݙا پیٹر۔ تے کاراں جیپاں آئے کھڑے، حالے ماحول تہاݙا انشاءاللہ شیئر کروں، ساݙی ویڈیو نال بڑے جڑے رہوݨے۔ اے وی ݙٹھے نے چاول پک چکے۔ اے ݙیکھو، اے ساݙا استاد کھڑے تے چاول پکیندا۔ چاول بالکل تیار تھی چکے۔ کپڑا گھن لہوں ایکوں۔ اے ݙیکھو، اے پیٹر کوں جڑیندے ودن تے اے کھڑن دا ہے۔ ݙیکھو، ہر کوئی آندا پئے، خرید تے سارے ماشاءاللہ۔ اے وی ݙٹھے نے پیٹر تریجھی ݙیہاڑ مطلب نہیں چلدا، خرید مرید کیتی سے، ݙیکھ دیگڑا میگڑا آیا پئے، ہݨ کھویسن پلیسن۔ تے انشاءاللہ تہاݙے نال ویڈیو نال بڑے جڑے رہݨ، بڑی خاص ویڈیو تھیوݨ والی ہے۔ تے دعائیں نال رہ ونڄے، دعا لازمی کرݨی ہے۔ اڄ دی ݙیہاڑ دی پیٹر مطلب ہے چل ونڄے۔ ٹھیک ہے ویور، بالکل۔ ݙیکھو۔ اے چاول ماول پا کے نہیں، بڑا جلدی ویندا پیا ہی۔ نہیں کوں چاول ماول پا ݙتے سے۔ اے ویندا پئے۔ حالے چاول ماول کھاسوں ݙٹھے نے۔ ڈبل ڈور کار آئی کھڑی ہے۔ تہاݙے دعائیں ساݙے نال رہ ونڄن۔ ݙٹھے نے۔ اے حالے مطلب بور مطلب حالے بݨیندے جڑیندے کھڑن، چلدے نہیں چلدا۔ ساݙا انشاءاللہ شیئر کروں۔ ساݙی ویڈیو ساتھ بڑے جڑے رہݨا انشاءاللہ۔ گندم مطلب پاݨی منگدی پئی، شکاری مطلب پروں شکار کھیݙݨ آئے ودن، تہاکوں ݙسدے پئے ہوسن۔ اے یار دعا منگدے پئے۔ اللہ آمین۔ اوئے بچے، نکلے دعا منگو۔ ہتھ کھڑے کرو۔ ہتھ اتے کرو۔ دعا منگی جی، تساں اتوں نکلو۔ اندروں، اندروں کیتے جو قیامت چلدی۔ یار ماشاءاللہ چلدا پئے۔ چل چکے ویور، تھولا تھولا پاݨی آندا پئے، آندا پئے ویور۔ ماشاءاللہ۔ پاݨی ہݨ ویور چنڳا مریندا پئے، ݙٹھا ہی نے۔ ہاں۔ چنڳی۔ اے ویور ہݨ چپ بݨی دے پئن۔ بالا۔ اے جیڑھا وݙا وݙا ہے، اے نہیں۔ ویور ماشاءاللہ نال بور چل کے خرید کیتی ہن۔ یکے ݙٹھے نے۔ اے ݙیکھو۔ ویو چیک کرو، اے ماشاءاللہ پاݨی آندا پئے یار۔ آیا کھڑے۔ اے ݙیکھو۔ آئے کھڑے تے ماشاءاللہ بالکل۔ اے ݙیکھو، ویو چیک کرو، ماشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ بور نہ کریندا پیا ہوسی۔ اے پچھوں خرید کھویندی پئی، انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ اچھا لڳا، اچھا لڳے ذرا سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کرو۔ تریجھی ݙیہاڑ تہاکوں ولاگ سٹارٹ کریندا کھڑاں۔ اڄ تریجھی ݙیہاڑ ہے، بور کوں چلیا ہے، نہیں